گرامی، ہݨ تاں یوٹیوب، فیس بک بور تھی ڳئے یار۔ فیس بک جیں ویلے چلاؤ نا، ایہ فوتگی دیاں ڳالھیں نی۔ او ٻا فوت تھی ڳئے، اے ٻا فوت تھی ڳئے، او ٻا فوت تھیوݨ والا ہے۔ پر یار، میں تاں ہݨ فیس بک چلاوݨ ہی چھوڑ ݙتی ہے۔ میں آہدا بس بھائی، فیس بک چلاؤ ہی نہ، یوٹیوب چلاؤ تاں ہیندے اتے عجیب و غریب جیہاں ویڈیو آ ویندے ہن، ݙیکھݨ دل ہی نہیں کریندا۔ بس میݙا تاں یوٹیوب کنوں، فیس بک کنوں دل ہی چل ڳئے یار۔ تیں کنوں تاں بھلا میں چنڳا نمی۔ او کیویں چنڳا ہیسی توں؟ ٹک ٹاک تے ایجھا ایجھا ویڈیو آندے، اوہ چس آ ونڄے ݙیکھ تے۔ وے تیکوں شرم نہیں آندی؟ وے تیکوں روزہ ہے؟ کینا۔ روزہ کینا رکھی کھڑا؟ کینا رکھی کھڑا۔ وے بدنصیب ہی توں، بدنصیب۔ وے ہک مہینہ آمدے سال دے وچ، اللہ سائیں دا مہینہ ہے۔ وے ہیں مہینے دے وچ روزے رکھݨ دا پتہ کتنا ثواب ہے؟ بھلا روزے دار کوں کتنے فائدے ہن، توں سوچ نہیں سڳدا۔ وے روزہ رکھ گھدا کر۔ ہیں سانگوں توں ٹک ٹاک چلیندی، جیں ویلے توں روزہ کینا رکھیسی، بھلا توں ایہو جیہا ویڈیو توں چلیسی نا، توں بھلا خوش تھیسی توں۔ وے حیا کوں ہتھ مار۔ روزہ کیا آکھیندے؟ وے 10 توں 12 گھنٹے دا روزہ ہوندے صرف۔ 12 گھنٹے پاݨی نہ پیوو، 12 گھنٹے تساں جناب کوئی چیز کھاوو پیوو نہ۔ روزہ ایمان دی علامت ہے، اور جیڑھے لوگ روزہ رکھیندے نا، انہاں کوں اللہ سئیں پسند کریندے۔ ہݨ توں آپ کوں ݙیکھ، توں روزہ کینا رکھی ودا، توں میکوں بھمدا کینا کھڑا، توں میکوں چٻل نہ ہووے تاں۔ یار، میݙی طبیعت صحیح کینا، ایہی وجہ کوں روزہ کائنی رکھ سڳیا۔ توں میکوں ݙس، توں روزہ رکھی کھڑی؟ میکوں تاں روزہ کائنی یار، اڄ اصل اچ نا میݙی جاڳ نہیں تھی اصل اچ۔ کل وی جاڳ کائنی تھی، پرسوں وی جاڳ کائنی تھی سڳی اصل اچ۔ بھلا میݙے گھر والے میکوں اٹھیندے کائنی نا اصل اچ۔ بس کیا کروں یار، میں ساں روزہ نہیں رکھ سڳیا میں۔ بہت اچھے، آپ کوں روزہ ہے کینا، میݙے کیتے توں ہدایت خان بݨیا کھڑے۔ یار، میں اڄ روزہ نہیں رکھ سڳیا نا، اڄ اصل اچ میݙی جاڳ نہیں تھی، کل وی میݙی جاڳ کائنا تھی ہئی، تے پرسوں وی بس میکوں گھر والے اٹھایا کائنی۔ میں ہݨ میں سوچی کھڑا، آخری ݙو روزے میں لازمی رکھیساں میں۔ میں فیصلہ کر گھدے ہݨ۔ فیصلہ کر گھدے، اللہ سئیں تیݙی اتھاں وی اکھ نہ کھلے، توں ستا رہویں۔ ہاں، ستا رہویں، ستا رہویں۔ توں جیڑھا نا میرے نال منوسے نال ڳالھ نہ کیتا کر۔ تیکوں میں ڳالھ ݙساں۔ ہاں۔ نجو نہیں نجو؟ ہاں، ہاں۔ اوئے یار، میکوں تاں ٻہوں چنڳی لڳدی ہے یار۔ میں آیا، میکوں آکھے، توں میکوں ماہ رمضان وچ ملݨ کیتے نہ آیا کر۔ میں آکھیا، اے کیویں تھی سڳدے؟ میں ملݨ کیتے امساں تیکوں۔ بس یار، تیکوں پتہ ہے، جے تک میں ہونکوں نہ ݙیکھاں، میݙی تاں اکھ ہی نہیں کھلدی۔ ہاں۔ اوئے بس، میں تیکوں کیا ݙساں؟ میکوں تاں ہوندے بغیر ہݨ دنیا اندھاری اندھاری نظر آندی ہے۔ اوئے، اوئے، شرم کر، شرم کر، کجھ ماہ رمضان دا خیال تاں کیتا کر، احترام کیتا کر ماہ رمضان دا۔ اوئے یار، احترام ہی احترام ہے۔ میں تیکوں آہدا تاں کھڑا، آخری ݙو روزے میں لازمی رکھیساں میں۔ میں ہݨ فیصلہ کر گھدے۔ بس میں ابے کوں آکھ ݙتے میں۔ اوئے، اتھاں کیا تھیندا پئے؟ اتھاں کیا تھیندا پئے؟ میں تاں کھڑ تے اتھاں ڳالھ ہی کرݨے کھڑوں چاچا سئیں۔ اوئے شرم کرو، حیا کرو۔ لوکیں دے داریں دے اڳوں تاں ڳلے اچ آ تے ایویں کھڑ ویندے وے۔ کوئی کم کار ہی کیتا کرو۔ روزے رکھو، کوئی نماز پڑھو۔ حیا کرو، غیرت کھاؤ، غیرت کھاؤ۔ تساں تاں بالکل تہاݙا ضمیر مر ڳئے۔ 24 گھنٹے کھڑو، اتھاں دھیریں بھیݨ ٹپدن۔ تہاݙے کہیں ٹپدیاں؟ ٹپدن نا، شرم کیتا کرو، کوئی کم کرو، کوئی کاروبار کرو۔ روزے وی رکھو، ہتھ اچ اے رکھ جیڑھا موبائل چا تے پھردے ٹردے ودو، ٹک ٹاک ݙیکھدو، موبائل ݙیکھدو، فیس بک ݙیکھدو۔ اوئے، اے ماہ رمضان دے بعد وی ݙیکھی جو، تے بھڄا کائنی ویندا۔ سمجھیے؟ چلو توں نکلو۔ میکوں اے ݙس، توں لوڈ پوا تے ݙینا ہن۔ یار لوڈ، میرے کوں بکواس نہ ماری۔ توں بھنگدے کر وی سارے محلے کوں توں خراب کیتے ویندی۔ لوڈ تے لوفر آ۔ او چاچا سئیں۔ محلے داری ہے، کجھ سال کر، شرم کرو کجھ۔ او چاچا سئیں، میری ڳالھ سݨو۔ اساں اتھاں اگر کھڑوں چھے، اتھاں ڳالھ ہی کریندے کھڑوں اساں۔ کیا واسطے کھڑو بھائی؟ چپ کر تے گھر ونڄ مرو، گھر ونڄو، ڳلی ہے۔ اتھوں ٻال ٻچی ٹپدن۔ شرم کرو کجھ۔ ہک تاں روزہ نہیں رکھیندے۔ سمجھیے؟ ہک وار کم کار ہی کائنی کریندے۔ آ تے ڳلے کھڑ ویندو، لوکیں دے ٻال ٻچی ٹپدن، دھیریں بھیݨ ٹپدن، اساݙے وی ٹپدن، تہاݙے ٹپدن، محلے داری ہے، کوئی شرم نہیں آندی تہاکوں؟ غیرت کھاؤ کجھ۔ او سئیں، غیرت تاں کھمدے کھڑوں، شرم نہیں آندی۔ اپݨی عزت دا خیال کائنی ہوندا۔ اوئے تیکوں آں میں، تیکوں آں۔ اپݨی عزت دا تہاکوں خیال کائنی نا، اپݨے ماء پیو دی عزت دا خیال کر گھندو۔ اٹھ تے مر ونڄو۔ تہاݙا ڈھیر شکایتاں ہوندیاں پئن میکوں۔ سݨ، میں نماز تے ویندا پیاں، میرے پچھوں نماز تے ہو۔ پتر، ایویں ڳلی اچ کائنی کھڑی ہوندا۔ ایویں لوسی کتے آلی کار کلے اتھاں کھڑدو، کلے اتھاں کھڑدو۔ چنڳا کائنی ہوندا۔ اپݨی عزت گھٹدی ہے تے نال ماء پیو دی وی گھٹدی ہے۔ چلو میرے پچھوں آؤ پئے۔ آؤ۔ جی جی، آمدے پیوں، آمدے پیوں، ڄلو تساں۔ ہدایت اللہ صاحب۔ اوئے، تیرے محلے دے وچ رہندے ہی ہو، میرے محلے چ ہووے نا، میں اینکوں زہر تے مار گھتاں۔ اے میکوں لڳدے چاچی اڄ اینکوں ٹائٹ کر تے دھوتس تے ہیں وجہ کوں سارے اپݨے اتے کاوڑ کڈھی ویندے۔ اوئے بس اوئے، ہے اصل پاڳل۔ جیویں ایندا ناں ہے نا رپڑی، اے اوں ہے رپڑی۔ اے تیرے محلے چ رہندے۔ میرے محلے چ رہوے تاں میں اینکوں ہکے جاڑے محلے چوں کڈھوا ݙیواں اینکوں میں۔ اوئے یار، نال ہمسایہ ہیں وجہ کوں لحاظ کر ویندے، ہݨ کیا کروں ݙس؟ چل آ ولا ڄل ولا۔ ہاں، آ ڄل۔ ڄل نماز تاں پڑھوں آپاں۔ ہاں، نماز تاں پڑھوں۔ او کیا کیا تھی ڳیا وت؟ روز یار توں ہیں ڄالی کوں بݨیندا کھڑا ہوندیں۔ کیا مسئلہ کیا ہے تیکوں؟ یار، مسئلے تاں سمجھ نہیں پئی آندی۔ روز بݨا تے کھڑیندوں، سویرے ݙیہداں ولا ترٹا کھڑا ہوندے۔ شکر ہے ایندے چ مرغے رات دے کھڑیندے کائنی سے، حالانکہ لوہے دی ڄالی ہے، پتہ نہیں کیا ایہو جئی بلا ہے، قینچی چا تے آمدے، کوئی پتہ نہیں کٹر چا آمدن، ایکوں کٹ ویندن۔ میکوں تاں سمجھ نہیں پئی آندی۔ میں تاں آہداں مرغے ہیندے وچ کھڑایا کرو، تاکہ ایہ جیڑھے ٻلے ہن، انہاں کوں آسانی تھیوے کھاوݨ وچ۔ پر ہر پاسوں تاں اے ݙیکھاں، چیری پھاڑی پئی ہے ایہا ڄالی۔ وے اللہ دا بندہ، تاں ایہو تاں میں وی آہدا کھڑاں جو چیری پھاڑی کھڑی، کون کپ ویندے؟ اچھا وے یار، تیݙے اے والے مسئلے کݙیں کنا مکسن، تیݙے کنے میں ہک نا بہت ضروری کم آیاں، تے او کم تیں کرݨا میݙا۔ اچھا، میݙے مسئلے مکدے نہیں تے تیݙے کم کیڑھے نہیں مکدے؟ تیݙے تاں روز دا کوئی نہ کوئی کم چائی ودا ہوندیں۔ حکم۔ او اصل وچ پتہ کیا ہے؟ تیکوں تاں پتہ ہے نا، میں ہݨ جوان تھی ڳیاں تے میکوں کیویں پتہ ہے؟ میݙے نال سمدا رہ ڳیا۔ او یار، تیݙا یار نہیں، عمر دے حساب نال ݙیکھ نا۔ اچھا، عمر دے حساب نال۔ تے میں تاں نانا بݨیا کھڑا، ݙاݙا بݨیا کھڑا، تے توں اپݨی عمر کوں ݙیکھ ہاں۔ بس ایہا ڳالھ ہے نا اصل وچ۔ تیݙے ماء پیو تیݙی شادی ٹائم نال کر ݙتی آ نے۔ ہاں۔ میݙے ماء پیو میݙے بارے سوچیندے نہیں۔ سیاݨا پیو ماء جوانی دے وچ ٻال دی شادی کر ݙیندن۔ چڑھدی جوانی جیڑھی ہے نا، اے ہوندی ہے خراب تھیوݨ دا ݙر ہوندے۔ بھلا ایں واسطے سیاݨا پیو ماء جلدی جلدی شادی کر ݙیندے۔ بس میں ہݨ ایہو تیکوں آکھݨ آیاں کہ توں نا ہݨ میݙے گھر آ تے نا میݙے ابے نال ایہا ڳالھ کر۔ توں ہونکوں آکھ، او سئیں چاچا سئیں، تساں ہݨ شادی دی شادی کرو۔ ایندے ہݨ ݙیکھو، ایندے ہݨ والیں وچ سفیدی آ ڳئی ہے، ݙاڑھی وچ سفیدی آ ڳئی ہے، کݙاں شادی کریسو تساں ایندی؟ میں تاں اونکوں آکھ ݙینداں، توں اپݨے ایمان نال آکھ ہاں، تیݙا بݨدا ہے شادی دا؟ اوئے جیڑھی تیݙی عمر ہے، ہݨ تاں توں صرف ساݙے ٻالیں کوں کھݙایا کر۔ سمجھ آ ڳئی ہے؟ اوئے یار، تیݙے ٻالیں کوں کھݙاواں میں، اپݨے ٻال نہ کھݙاواں میں۔ میݙی ڳالھ سݨ نا توں ہݨ۔ توں بس میݙے ابے نال آ تے ایہا ڳالھ کر سڳدیں تاں کر، تے بس کہیں طریقے اونکوں منا، بھلا اونکوں اے وی آکھیں، چاچے پالے دی دھی ہے نا جیڑھی، ہاں۔ میں ہیندے نال محبت کرینداں تے میں ہیندے نال ہی شادی کرݨ چاہنداں۔ نا مرادا، اپݨی عمر ݙیکھ تے اوں چھوہر دی عمر ݙیکھ، اوندی زندگی برباد نہ کر، اوندی پیو دی جا بجا لڳدی۔ میں شادی کولوں پہلے ایویں ہوندے ہن، اتھاں پتہ کیا ہوندے؟ او چھوکریاں نا اوویں گھوٹ کنوں تھوڑیاں چھوٹیاں ہوندے ہن، مطلب برابر تھی ویندن بعد وچ۔ ہݨ توں ہی گھوٹ ہے۔ ہاں، بݨدا نا آخر۔ اوئے، میکوں کیوں نہیں لڳدا؟ چندرا، تیݙے منہ تے ایجھی پھٹکار ہے۔ سݨی، چلو میں آہدا ہاں پیو تیݙے کوں، میکوں نہیں لڳدا جو منے۔ میں یار، پر توں ایہو جیہاں ڳالھ نہ کر۔ توں بہرحال میݙے پیو نال جیں ویلے ڳالھ کریسیں نا، او بھلا من ویسے۔ اصل وچ میکوں شرم آندی ہے نا۔ ہݨ تاں پتہ گھوٹ آپ ڳالھ کرے اپݨی شادی دی، بھلا اے ڳالھ شرم دی ہے۔ ٻڈ تاں نہیں مردا، تیکوں شرم آندی ہے۔ اوئے لعنتیا، جیلے توں کندھیاں ترپدیں انہیں دیاں، میکوں تیریاں ساریاں خبراں ہن۔ ہوں ویلے شرم نہیں آندی، ڳلی دے وچ ویندی آندی دھی بھیݨ کوں ݙیہدی، ہوں ویلے شرم نہیں آندی، تے پیو کوں شادی دے آکھݨ واسطے شرم آندی ہے۔ وے یار، بس جݙ تک میں ڳالھ کیتی ہے نا، بس اوہا ڳالھ توں میݙے پیو نال کر۔ میݙی ڳالھ سݨ، تیکوں ہک مشورہ ݙیواں۔ ݙس۔ سویرے سویرے جیلے اٹھیا نا، اٹھݨ سیتی آ تے تھاں ہک ایں بھکا سٹیا، ٻیا ایں بھکا سٹیا، کپڑے چئی آیا، آ تے اڳوں بھکا سٹیا کہ کپڑے استری نہیں کر ݙیندے میکوں، میں دھاوݨے، صابݨ کیتا ہے، فلانی چیک کیتا ہے، آپے تیݙی شادی کریسن۔ ایہو کم ترے چار دفعہ کیتی کھڑا میں۔ ول؟ ہک دفعہ میں آیا پیا، آ تے میں برتن بھنوا سٹیم، ٻئی دفعہ آ تے میں کھٹڑا ایں بھنوا سٹیم، اپݨے کپڑے ایں سٹ ݙتیم، سامان الٹ پلٹ کر ݙتیم، تے ابا میݙا جیڑھا میکوں مار ݙتی ہے، بس میکوں پتہ ہے یا میݙے ابے کوں پتہ ہے۔ برتن ساکوں نویں گھنݨے پئے ڳئے۔ تے ابا میݙا ہݨ میکوں او جیڑھا کتے والا برتن ہے نا، ہوندے وچ کھویندے۔ او آہدے توں اپݨے برتن بھن ݙتے تے ہݨ ہیندے وچ کھا۔ ہئیں توں ہی نہ آہدا ویسے کتے دے نال چٹھ وچ کھمدا پیندا ہوسے، چنڳا لڳدا ہوسے توں۔ میں یار بس جیڑھی میں تیکوں ڳالھ کیتی ہم نا، ہݨ توں اوہا ڳالھ کر، ابے میݙے نال اے ڳالھ لازمی کریں توں۔ توں آکھیں سئیں ہیندی ہݨ شادی کرو، ہیندی ہݨ شادی دی عمر ٹپدی ویندی ہے۔ میں ہک مشورہ کریندا ہوندے پیو تیݙے نال۔ ہاں۔ میں اوکوں آہدا چھوہر دی شادی کرینی ٹھیک، ہاں۔ نہ تاں میں ایکوں ݙٹھم ہک چھوکری دے نال ڳالھیں کریندا کھڑا، متاں اوکوں بھڄا نہ ونڄے۔ میں اے ڳالھیں نہ کریں، او پہلے میݙے تے شک کریندے، او پہلے میکوں آہدے ہو۔ بہرحال اے ڳالھیں نہ کریں، توں ایویں ڳالھیں ڳالھیں اچ نہ اوکوں اے آکھ ݙیویں، چاچا سئیں، ہݨ شادی دی عمر اے جے گزردی ویندی ہے، ایندی ہݨ شادی کرو۔ کیا اے کہ تساں نہیں چاہندے کہ بھئی تہاݙے گھر ݙوہترے پوترے ہوون؟ ٹھیک ہے، میں جیلے ویندا پیا نا، میں ایموشنل کریساں۔ ہاں۔ چاچا سئیں، توں کیا چاہندیں جو تیݙا پتر اڄ مر ونڄے، سویرے جنازہ پڑھوں، قبر دی تیاری کروں، پھٹا کٹھے کروں، دھواوݨ واسطے مولوی کوں سݙوں؟ میں اوکوں ایموشنل کریساں نا، ولا او آکھسے یار، صحیح ڳالھ ہے، ایندی شادی کریندوں۔ بہرحال ٹھیک ہے، جیویں کر، بہرحال میݙے ابے کوں مناویں توں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ شادی تیݙی تھئی نہ تھئی، مرݨا تیݙا وٹ تے پئی۔ وے یار، چنڳیاں چنڳیاں ڳالھیں کر وے۔ سوہݨا مہینہ چلدا پیا۔ نامرادا، تیݙا منہ کائنی نا چنڳیاں ڳالھیں کرݨ والا۔ چلو ٹھیک ہے، ہݨ ونڄ دماغ نہ کھا۔ میں اڄ اوکوں ملدا، اوکوں آہدا ہاں، من ڳیا تاں ٹھیک ہے۔ آکھے لازمی۔ ول ٻیا کیا، لوٹے تے مونجھ کٹے وے، ٻیا کیا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے ولا۔ ٹھیک ہے، اوکے۔ ہاں میرا پتر، میکوں پاݨی پلا گھدی؟ جی ہاں۔ چلو گھاہ شاہ رلا، میں ویندا پیا بازار۔ ٹھیک ہے، کوئی شے گھنݨی ہے تاں میکوں ݙس ݙے، کوئی گوشت آکھیں تاں گھدی آواں۔ بس جو تہاݙا دل کرے گھدی آؤ۔ میرا پتر، جیڑھی چیز توں آکھیں میں اوہا گھن آواں۔ بس گھدی آؤ۔ اچھا میرا پتر، مرغی گھدی آواں؟ چلو گھدی آؤ، نال مٹر وی گھدی آوائے۔ چلو ٹھیک ہے۔ تے ابا کنوں گھدی آوائے میرے کیتے۔ میرا پتر، میں کنوں وی گھدی آمساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں۔ توں اے گھاہ شاہ رلا، میں ولا گھدی تے آمدا پیا۔ آؤ سئیں۔ اے نامراد کوں اندر جو سی لڳے، ٻاہر دھپ تے آ ستے وے۔ نہ نماز ہے، نہ روزہ ہے، یا ایکوں دھپ اٹھاوے، یا ول ایکوں بکھ اٹھاوے۔ اے، او شادیا! او نامراد، اٹھی پئے وے، اٹھی پئے، اٹھی پئے۔ کیا تھی ڳئے ابا؟ خدا دا خوف کر، میں ٻڈھا تھی تے کم ودا کریندا، توں نوجوان تھی تے ستا پئیں۔ اے ابا، اٹھیا تاں ہاں، اندر ستا پیا ہم۔ اٹھی تے ولا اتھاں ستا۔ ہاں، اٹھیا نہیں میں۔ اے اٹھی صدقے ونڄاں۔ اندروں اٹھی تے ٻاہر آن ستی۔ اے تیرا اٹھݨ ہے۔ اوئے ابا، ہالی سمھݨ ݙے میکوں۔ میں اٹھساں ولا ناشتہ کریساں، ولا اوندے بعد ݙیکھساں ولا میں کݙے وینداں۔ اوئے اللہ کرے تیری نندر پوری تھی ونڄے۔ جیکر تیری نندر پوری تھی ونڄے توں نامراد کشمیر فتح کر گھن۔ اچھا، اچھا، ابا، ابا، اے میکوں ݙسا، او تیکوں ڳیاڑی ملیا تیکوں؟ ملیا تاں کائنا، خیرت کوں میں کنے کم ہے، کوئی پیسے ادھارے گھنݨے میں کنوں۔ کائنا، کائنا، پتہ نہیں میکوں آہدا پیا، ابے تیرے کوں ملݨا، میں اوندے نال کوئی ڳالھ کرݨی ہے۔ پتہ نہیں تیرے نال کیا ڳالھ کریسی او، تیکوں ملسے سہی بہرحال۔ میرا یار، تیکوں ڳالھ دا پتہ تاں ہوسے، کیا ڳالھ ہے؟ میکوں ہݨ کیا پتہ، تیری تے اوندی ڳالھ ہوسے جیڑھی ہوسے۔ اچھا۔ ہاں۔ میرا سینگا ہے جو میری اوندی ڳالھ ہوسے۔ اچھا ٹھیک ہے، ابا ہݨ میکوں سمھݨ ݙے تے اماں کوں آکھی ونڄ، ناشتہ میرا بݨا رکھیسے۔ میں ولا اٹھی تے کھمساں۔ ماں تیری میں کنوں زیادہ اٻاہلی ہے پتر، او تیرا ناشتہ بݨائی تے رکھی کھڑی ہے۔ یا ماں تاں ہے جیڑھا خیال کریندی ہے تیرا۔ نامراد نہ ہووے تاں اے حال ہے تاں ستا پئے، ہر ویلے ستا پئے، کوئی کم ہی کیسی نامراد کوں۔ چلو میکوں دیر تھیندی پئی، چلو میں کم تاں کراں، ستا رہوے نامراد ہی ہو۔ ابا ڳیا۔ کرن کوں ونڄ تے ݙیکھ آواں۔ ٻاہر تاں نہیں آمدی، میں ہی ہوں تے گھر ونڄاں۔ ہاؤ، اوئے، ݙیکھ، چٹا چولا آ ڳئے درزی۔ ݙسو، چٹا چولا سواوݨا ہے؟ وے مویا ونڄ، میرا پیو گھر ہے، آ ویسی۔ اوئے، تیرا پیو گھر کائنی، میں ہݨ ہݨ ݙٹھم، پیو تیرا ایویں ٻاہر ویندا پیا۔ میں جیویں ݙٹھم، پیو تیرا ایݙے ویندا پیا۔ میں آکھیا ونڄ تے ݙیکھ آواں، جان میری گھر کلی کھڑی ہوسے۔ ونڄ، ونڄ، میرا پیو آ ویسی، ونڄ۔ اڑی نہیں آمدا تیرا پیو، میں ݙیکھ تے آیا ہوں۔ تیکوں ݙینہہ نہیں نظردا، چٹے ݙینہہ دا توں آ ڳئی، ونڄ میرا پیو آ ویسی۔ اڑے چٹے ݙینہہ دا، شام کوں توں نہیں وی ملدی، سویرے توں نہیں وی ملدی، دوپہرے کوں توں نہیں وی ملدی، تے میں تیکوں ملݨ کیتے کیڑھے ݙیہاڑے آواں، کیڑھے ٹائم آواں، او میکوں ٹائم نہ میکوں لکھ ݙے۔ ہاں، ہاں، ونڄ، ونڄ، میرا پیو آ ویسی۔ میں نہیں ویندا، میں کھڑا ہی تھی کے۔ پیو تیرا آمدے تاں آ ونڄے۔ کیڑھا پیو تیرا میکوں پھانسی چا ݙیسے، میں کھڑا ہی تھی کے۔ تیکوں مار گھتیسی، ونڄ۔ مار گھتیسے جے پیو تیرا ہتھوڑا چائی ونڄے ہتھ دے وچ۔ اوئے پیو تیرا اگر میکوں مریسے نا، تیرے پیو کوں پھانسی تھی ویسے۔ توں چاہندی تیرا پیو میکوں مارے؟ ونڄ، ونڄ توں ݙینہہ۔ اچھا، توں میرے نال محبت کریندی کیا نہیں کریندی؟ ہاں، ٹھیک ہے، ونڄ توں حالی۔ توں میرے نال محبت کریندی؟ ہاں، ونڄ۔ بھلا توں میکوں ملݨ کیتے امسیں؟ ہاں، ہاں، امساں، ونڄ۔ توں کائنا امسیں، توں ایویں آکھ تے صرف ویندی پئی، میں تیکوں ملݨ کیتے امساں۔ تیرا پیو آ ویسی۔ نہیں آمدا تیرا پیو۔ اوئے، اوئے، چاچا سائیں۔ تیکوں میں کتنی دفعہ آکھیا میں میرے گھر نہ آیا کر توں۔ او تساں تاں ہݨے ٻاہر ویندے پئے ہاوے، ولا آ ڳئے وے تساں۔ جی ہاں، جی ہاں، میں ٻاہر ویندا پیا، تیں ݙٹھے میکوں تاں ولا توں ہی نہیں چویا ہی۔ ہاں؟ چاچا سائیں، میری ڳالھ، میری ڳالھ سݨو۔ تیکوں میں کتنی، میری ڳالھ سݨو چاچا سائیں۔ کتنی دفعہ تیکوں آکھیا میں، کتنی دفعہ تیکوں آکھیا میں۔ ڳالھ سݨو چاچا سائیں۔ تساں کیا؟ چاچا سائیں، چاچا سائیں، چاچا سائیں، میری ڳالھ، چاچا سائیں، میری ڳالھ سݨو۔ نامرادا، تیکوں میں کتنی دفعہ آکھیا میرے کوں نہ ملی کر۔ ابا، میں کینی سݙیا، خود آ ڳئے۔ ہاں، میں کینی سݙیا، خود آ ڳئے، نال کھڑی کھڑی، ولا پیو کوں پاگل پئی بݨیندی۔ میں کینی سݙا۔ چل دفع تھی گھر، چل۔ میں ایندے پیو نال ڳالھ کر تے آمدا۔ ہاں وے ادا شفو آ۔ ہاں۔ توں اپݨے پتر کوں لغام نہیں پا سڳدا؟ خیر وت کیا تھی ڳئے؟ کیا کینی تھیا اے پچھ۔ اوئے میرے گھر کندھی ٹپ تے اندر آ ڳئے۔ میری دھی نال کھڑا ہے۔ اے تاں بچ ڳئے۔ میݙے ہتھوں نکل ڳئے، نہ تاں اڄ میں اوندی رک کڈھ چھوڑاں۔ اوئے کوڑ نہ مار وے ادا اقبال آ، کوڑ نہ مار۔ ہݨ اوکوں میں گھر ستا ݙٹھی امدا۔ گھر ستا پئے او۔ اچھا، میں کوڑ کھڑا مریندا؟ ہاں، تہاݙے اکھیں ہن، میݙے اکھیں کیا بٹن ہن؟ اوئے میں اپݨے ہتھیں نال اونکوں پکڑیم، او میں کنوں چھڑوا تے بھڄ ڳئے۔ اچھا، ہک ڳالھ دا میکوں جواب ݙے۔ اگر جیکر تیرے ہتھوں چھٹیا تے میرے گھر ستا پیا ہویا۔ ڄل، تیکوں ݙکھاواں گھر ستا پیا۔ او سیاݨے سچ آہدن، اولاد جتنی چندری مرضی ہووے، او ماء پیو اوندے تے لازمی پردہ پیسے۔ ہݨ تیکوں میݙے اتے اعتبار کینی چٹی ݙاڑھی والے تے، ہاں؟ پتر تے وݙا اعتبار ہے۔ اے ڳالھ سݨو، میں اپݨے پتر تے پردہ نہیں پیندا پیا۔ میرا پتر نکما نکھٹو ضرور ہے، لیکن او بے غیرت کینی۔ وے ادا، وے ادا، میں اپݨے ہنے گناہگار اکھیں نال خود ݙٹھم یار، توں کیوں نہیں وے منیندا پیا؟ یار میں کیویں مناں؟ میں ہݨ اونکوں ستا ݙیکھ تے امدا پیاں گھر۔ ڄل۔ ڄل، ڄل ݙکھا۔ ڄل تیکوں ݙکھاواں۔ شکر ہے، شکر ہے چاچے بالی دے ہتھ نہیں میں آیا۔ اڄ اگر اوندے ہتھے آوے تاں میری رک کڈھ گھتے آ او۔ آئے ݙیکھ، اے ستا پئی، اے ستا پئی۔ یار، اے ستا پئی۔ بھئی توں میرے پتر تے سڑدی، سڑدی توں میرے پتر تے۔ اوئے ادا شفو، میں کینی سڑدا تیݙے پتر تے۔ اے آ تے نہ ہݨ سم پیا ہووے۔ اچھا، تیرا گھر پرلی وستی اچ، میرا گھر اولی وستی اچ، اتنی جلدی آ ہی ڳیا؟ اچھا، میں تیݙے کنے پڄ ڳیا، اے اتھاں نہیں آ سڳدا؟ اوئے، اوئے، میں سویرے، ہاں۔ کیا ہے، کیا ہے، کیا ہے چاچا بالی، خیر تاں ہے؟ پتر، میں سویرے تیکوں آہداں توں ستا پیا ہاویں نا؟ ہاں بابا، تیرے سامݨے ستا پیا ہاں میں تے۔ جیں ویلے کم تے میں ڳیا، ہاں۔ توں جی ستا پیا ہاویں نا؟ ہاں، ستا پیا ہاں۔ اوڑے آہدے کہ میرے گھر ہے، میرے دھی نال آہدا بیٹا میکوں اتوں پکڑے۔ اللہ، اللہ، میری توبہ، میری توبہ۔ سوہݨے مہینے دے وچ سوہݨیاں ڳالھیں کرو چاچا سائیں۔ میں اتھاں ستا پیاں، تہاݙے گھر میں کیویں پڄ ڳیا؟ تساں کتے خواب تاں نہیں میں ݙیکھدے پئے؟ میں خواب کینی ݙیکھدا پیا، میکوں پک ہے کہ توں ہاویں۔ اے پک نہ کر، اتھی ونڄ تاں ݙیکھ، ٻیا کوئی محلے دا ٻال تیرے گھر کوں پڄا پیا ہوسی۔ ایویں خوامخواہ میرے پتر تے شک نہ کیتا کر۔ وے ادا شفو، میری ڳالھ سݨ، دھیریں بھیݨیں ہر کہیں دیاں سانجھیاں ہوندین۔ اے ڳالھیں نہ کر جو ٻئے محلے دے ٻال پڄے پئے ہوسن۔ سمجھ لڳ ڳئی؟ وے سانجھیاں ہوندی تاں میں حیا پیا کردا، تیکوں وچھا تے کٹا ݙیندا میں۔ جیڑھے پتر توں میرے الزام لاتی۔ اچھا، توں میری دھی دے نال پٹھیاں سدھیاں ڳالھیں کریندا کھڑیں؟ ہاں، تیݙا پتر وݙا نیک ہے، ہاں، سچو داݨا بݨ ڳیا تے۔ اے میں کیویں مناں ہیں ڳالھ کوں؟ ستا تاں گھر پیا نا او۔ اوئے چاچا، تیکوں غلط فہمی تھی ہوسے، ونڄ توں اپݨے گھر ونڄ، گھر ونڄ توں۔ لوکاں دے اتے ایویں خوامخواہ شک نہیں کریندا ایویں۔ شریف آدمی ہیسے اساں، محلے دے شریف، توں کہیں کوں پچھ گھن، محلے دا شریف چھوکرا میں ہاں۔ جی ہاں۔ توں میرے ہتھیں چڑھیں سہی، ولا میں تیکوں ݙسیساں شریف ہاں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، گھر آ تے تیکوں تڑیاں ݙے، ڄل، ڄل۔ متاں وچھا تے مار میں تھئی کر۔ ہا تاں ایہو تے اتنی جلدی آ کیویں ڳئے گھر؟ شاید میرا وہم ہووے۔ پتہ نہیں کیا بڑ بڑ کھڑا کریندے نامراد۔ ابا، پتہ نہیں کیا ہے سب آئی کوئی میں خوامخواہ۔ اے تاں میرے پچھوں لڳا ودے ابا۔ اوئے پتر، میں کم تے ڳیا، اتھی میرے پچھوں پڄ ڳئے۔ ہاں۔ اڳے تیرا پتر میرے گھر وڑے وا، میں کہ میں اوکوں ستا ہویا ݙیکھیا، تے تیرے گھر کیویں وڑ ڳئے؟ ہاں ابا، ݙیکھ تاں سہی۔ اے حالات نہیں نامراد بس دے۔ کیا کروں ابا، ہݨ لوک تے ݙینہہ لے ڳئے۔ اللہ میری توبہ۔ ابا، بس ہݨ توں کم توں واپس ول آئیں۔ ہاں۔ تاں توں ابا ہݨ اماں کوں آکھ، میرے کیتے ناشتہ بݨاوے، چار انڈے، چار پراٹھے پکاوے، میں ولا کھا تے ولا سمدا میں۔ میرا پتر نکما گھر ولدا پئیں، کم کر کوئی، بندے دا پترا کوئی کیا آکھیندے، کوئی کیا آکھیندے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، میں روٹی دا انتظام کرویندا۔ توں اندر آ پیا، اندر ٻہہ تے کٹھے پیو پتر رل تے کھاسوں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ونڄو، ونڄو۔ ٹھیک ہے میرا بچہ، ٹھیک ہے۔ چار پراٹھے تے چار انڈے ہوون۔ ہاں وے ہاں، سر نہ کھا۔ تے پنج کپ چاہ دے وی ہوون پئے۔ شکر ہے وے، میں ٹائم نال گھر پڄ ڳیا۔ جے اگر گھر نہ پڄدا تاں چاچا بالی سچا تھی ونڄے ہا، میرا پیو کوڑا تھی ونڄے ہا۔ میں ولا کٹیج کھڑا ہاں۔ بہرحال کوئی ڳالھ نہیں، عاشق کٹیندے رہندے۔